مزمور 36. خودایا، تی محبت چقدر ارزش دأره! پیله رهبرٚ وسی کی سرودخوأنأنَ هیدایت کونه. داوودٚ مزمور، خوداوندٚ خدمتگذار. نافرمانی شرورٚ آدمٚ دیلٚ دورون اونٚ امرأ گب زنه. خودا جا ترسئن اونٚ ره هچین بیخوده. چونکی انقدر خوره گولاس کونه کی نتأنه خو گونایَ بفهمه و اونٚ جا بیزار ببه. اونٚ دهنٚ گبأن شرارت و فریب دهنه، عاقلی و خورمٚ کارأنٚ جا دس بکشه. خو رختخوابٚ دورونم شرارتٚ ره نقشه کشه. خوره تأوده کجرایأنٚ دورون، خو دیمَ شرارتٚ جا وأنگردأنه. ای خوداوند، تی محبت بجورترین آسمانأنٚ سر فأرسه و تی وفاداری ابرأنٚ جور. تی عیدالت کوهٚ مأنستن سر به فلک فأکشه و تی حکمأن دریا پیله جلفٚ جاجیگایأنَ مأنه. تویی ای خوداوند کی اینسان و حیوانَ نجات دیهی. خودایا، تی محبت چقدر ارزش دأره! آدمیزاده‌یأن تی پر و بالٚ سایه جیر پناه گیریدی. تی خانه فراوانٚ نعمتأنٚ جا سئرَ بیدی و آبی کی تی گوارا چشمه جا دره اوشأنَ فدی بوخورید. چونکی تی ورجه چشمه‌یٚ حیات نهه و تی نورٚ دورونه کی نورَ دینیمی. ول تی محبت اوشأنٚ ره کی تره شنأسیدی دوام بدأره و تی عیدالت راست دیلأنٚ ره. نوکونه مغرور آدمأن مره لقد دمج بوکونید یا کی شرورأنٚ دس مره فراری بده. بیدین بدکارأن چوطویی بکفتیدی، اوشأنَ تأوده‌ییدی خاکٚ سر و ده نتأنیدی ویریزید.